السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی۔ اڄ منگل دا ݙیہاڑ ہے جناب عالی، منگل خان صاحب نال ملاقات دا ݙیہاڑ ہوندے تے اڄ خان صاحب نال ملاقات واسطے بیرسٹر گوہر، سلمان اکرم راجہ سمیت چھی لوگاں دے ناں تاں ڳئے پن۔ عمران خان صاحب دی ہمشیرہ گان نے وی اڄ اڈیالہ جیل راولپنڈی دا رخ کرݨے ملاقات واسطے، تے اڄ انہاں نے کارکناں کوں وی آوݨ دی دعوت ݙتی ہوئی ہے۔ مطلب اے آکھیا ڳئے کہ 10,000 کارکن جمع تھیون۔ کیا تھیندے، کیا نہیں تھیندا، اے ہک ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ ہر منگل کوں پی ٹی I دے کارکنان تے عمران خان صاحب دی ہمشیرہ گان اڈیالہ جیل دے اڳوں جمع تھیندن۔ شام دے ٹائم پہنچدن، تقریباً 3، 4 وڄے توں آمد دا سلسلہ شروع تھیندے تے ول رات ڳئے جاری رہندے۔ رات کوں واٹر کینن تے ول پولیس تے کارکن آمنے سامنے۔ تے ایں صورت حال دے اندر ہر دفعہ رات کوں رات ڳئے انہیں دا دھرنا منتشر کرایا ویندے۔ خان صاحب دے ہمشیرہ گان کوں حراست وچ گھدا ویندے، چکری ونڄ کے انہیں کوں چھوڑ ݙتا ویندے۔ اڄ کیا صورت حال بݨدی ہے، ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ ٻی اہم ترین جیڑھی اڄ خبر ہے، او ہے اڄ ݙینہہ کوں D G I S P R the press conference. A press conference اڄ پورے مہینے دے بعد تھیوݨ ویندی پئی ہے۔ ایں توں پہلے 5 دسمبر کوں وی انہاں نے گفتگو کیتی ہے تے ہݨ وی ملک دی موجودہ صورت حال جیڑھی ہے، اوندے اتے ڳالھ مہاڑ تھیسی، ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ ایں توں علاوہ دنیا بھر دے وچ کیا تھیندا پئے؟ دنیا دے وچ ہک واری ول وینزویلا دے وچ خبر آئی کجھ دیر پہلے، روسی میڈیا نے وی رپورٹ کیتے، عالمی میڈیا وی خبر ݙیندا پئے کہ اتھاں ہک واری ول جھڑپاں تھئن، صدارتی محل دے آس پاس فائرنگ وی تھئی ہے۔ وینزویلا دے صدر تے اوندی اہلیہ کوں پیش کیتا ڳئے کل امریکی عدالت دے وچ فرد جرم عائد کیتی ڳئی ہے تے ݙوہاں نے صحت جرم توں انکار کیتے، کہیں قسم دا کوئی جرم نہیں تھیا۔ کیس دی سماعت جاری ہے۔ باقی صورتحال کیا بݨدی ہے، اے اڳوں تے ݙسیسوں۔ باقی اسلام آباد دے وچ جیڑھی درختیں دی کٹائی ہے، او جاری ہے۔ مختلف جائیں تے ترقیاتی کمیں دے ناں دے اتے، تے کتھائیں جیڑھا ہے، سی ڈی اے دا خیال اے ہے کہ اسلام آباد دے وچ ٻہوں سارے ایہو سویں درخت لائے ڳئے ہن ماضی دے وچ، جنہاں دی وجہ توں اتھاں لوگیں کوں پولن الرجی دے مسائل دا سامݨا ہے۔ انہاں درختاں کوں تلف کرݨ کیتے ہک مہم شروع کیتی ہوئی ہے۔ اے جیڑھے درخت کٹیندے پن، انہاں وچوں بیشتر اوہے درخت ہن جیڑھے جنگلی شہتوت جیکوں آکھیا ویندے، او تے ایندے نال دے ملدے جلدے درخت جیڑھے ماحولیاتی آلودگی دا باعث بݨدے پن، انہیں کوں ختم کیتا ویندا پئے تے انہیں دی جاہ دے اتے شہر بھر دے وچ نویں درخت لاوݨ دا سلسلہ وی جاری و ساری ہے۔ ظاہر ہے شجرکاری مہم دے وچ تاں درخت لڳدن سو لڳدن، لیکن ایں موسم دے وچ وی اسلام آباد دے وچ شجرکاری مہم شروع کیتی ہوئی ہے۔ ݙوجھی پاسوں خیال اے کیتا ویندا پئے ظاہر کہ نام نہاد ترقی دے ناں تے، ترقیاتی منصوبیں دے ناں تے اے درختیں دا قتل عام تھیندا پئے۔ کتھائیں فلائی اوور بݨدے پئن، کتھائیں انڈر پاس بݨدے پئن تے کتھائیں نویں روڈ ٹھاوݨ دا سلسلہ جاری ہے۔ انہیں نویں روڈ ٹھاوݨ دے سلسلے دے وچ درختیں دا قتل عام تھیندا پئے اتھاں۔ اے بہرحال بحث مباحثہ جاری و ساری ہے، سوشل میڈیا تے لوگ ڳالھ کریندے پئن، لیکن حکومت دے، سی ڈی اے دے سر تے جوں نہیں تے پئی رینگدی، کوئی ولدا نہیں پئے ݙیندے، کجھ وی نہیں پیا تھیندا۔ بس اے خبر آندی ہے کہ جناب ایسا اسلام آباد دے وچ جیڑھا ہے شاید کجھ تھیندا نہیں پیا۔ بہرحال اسلام آباد وچ راہوݨ والے لوگوں کوں پورا پتہ ہے کہ اسلام آباد وچ تھیندا کیا پئے، اسلام آباد نال کیا تھیندا پئے۔ اسلام آباد دے وچ جیڑھی ماحولیاتی فضا بدلی ہے پچھلے 10، 15، 20 سالیں وچ، او خوفناک حد تک تباہ کن ہے۔ لوگیں واسطے مسائل ہن۔ اے جیڑھا سبزے دا، درختیں دا، باغیں دا شہر آکھیا ویندا ہا، ہݨ ایکوں گنجا کیتا ویندا پئے۔ شکرپڑیاں روڈ ہووے، مارگلہ روڈ ہووے، پارک روڈ ہووے، ہر جاہ دے اتے درختیں دا قتلام جاری و ساری ہے۔ اے ہے جناب راجدھانی دی کہانی۔ باقی وزیر اعظم صاحب دے بارے چ اے آندی پئی ہے ڳالھ کہ وزیر اعظم صاحب سوئٹزرلینڈ دا دورہ کریندے پئن تے شہر دے وچ اے ڳالھیں وی چلدیاں پئن کہ شاید حکومت اپݨی معاشی ٹیم وی وٹاوݨ دا ارادہ رکھدی ہے تے شاید وٹا ہی ݙتی ونڄے۔ بہرحال جیڑھے حکومت دے حامی صحافی ہن، انہاں دا خیال ہے کہ سویں کوئی ڳالھ کائنی۔ سینیٹر محمد اورنگزیب صاحب بہتر معاشی نظام چلیندے پئن، اوہے ہی اپݨی ٹیم دے نال قائم و دائم رہسن۔ ایں توں علاوہ ملک دے وچ خبراں آئیاں پئن اٹے دے مہانگ دیاں، اٹا مہانگا تھیندا پئے۔ پختونخوا ہووے، بلوچستان ہووے، پنجاب ہووے، پنجاب دے وچ تاں ہݨ اٹے دیاں لائناں ہݨ نال توں لڳݨیاں شروع تھی چکیاں۔ اٹا جیڑھا ہے 150، 160، 170، 80 تے وکدا پئے۔ تے کݨک جیڑھی ڄٹ کنے 1800 توں 2000 روپے مݨ کہیں نہ ہی گھدی، ہݨ اوں کݨک the rate we 4 توں 5000 فی مݨ تھی چکے تے او لبھݨ اچ نہیں پئی آندی۔ اے صورتحال ہے۔ اڄاں ایویں آکھو 5، 5.5 مہینے پئن نویں فصل آوݨ اچ۔ کیا بݨدے؟ اے ݙیکھݨ آلی ڳالھ ہوسی۔ باقی راجدھانی دی کہانی چوں میکوں ݙیسو اجازتاں، حال حویلہ خیر خبراں ول ݙیسوں۔ ویندے ویندے درخواست ہے کہ ولاگ کوں شیئر کیتی ونڄے، یوٹیوب تے، فیس بک تے، ٹک ٹاک تے، ٹویٹر تے، جتھاں ݙیہدے ٻیٹھو، اتھاں ہی لازمی لائک we کیتی ونڄو، کمنٹ وی کیتی ونڄو تے شیئر وی کیتی ونڄو۔ رب سوہݨے دے حوالے۔